پيغام کڻي آيو آهيان جيڪي ڇوڪرين جا عاشق آهن تمام بهترين عاشق آهن. چڱي طرح دل کي ٿا سڃاڻون مٺا. ڀائي پوء گهر ڏي بک پيا مرن آقا پر گهر وارا پيا بک مرن پر ڇوري جي هر مجبوري مون کي پوري ڪرڻي آ. ڪير معتبر آ ڪير ڀلو آ. گهر مان روز ٻٽالا کڻي ٿو وڃان ٻچن کي ٿو کارايان ڇوري کي روز ڪلو مرغي ٿو موڪليان. ڀلو آ جڏهن دل چوئي تون تڏهن هليو آ هليو. سو آخر پئسا ناهن پوء به گهر جو پکو اڄ مان گهر جو نڙو پيو کپايان گئس وارو پيو اچو. مونکي ڏسڻ ۾ ڏاڍو پيارو لڳو منهنجي ساهه جو ڄڻ ته سهارو لڳو. سو پئسا ڪٿي ۾ ته ڇورو يار آ سڃائون ته ڇورو وري سائين يار ڏيندا ته ڇوري جي لاء مان پکو به کپائيندو. منهنجي زندگي هن جي مان سڄي نالي لکائي ڇڏيم. ڪي ڇوري جي عشق جي ڪو ڄاري پوري ڪندو ڇوڪري جي عشق جي وري سڀاڻي عاشق وري ڪٿان نه ڪٿان پيدا ڪري. اب ان ڪي پاس ھماري ليي وقت نھين. ٻيو دوست هو جنهن ڪري اسان وڃون پيا ته هڪڙو ڇوڪرو ٻئي ڇوڪري سان گڏ ڏسي انهي کي ٿو چوي ته تون ائين نه سڌرندين تنهنجي مان پيء کي دانهن ڏيان. مان چيو ڇو جو ائين نه سڌرندو جو توکان نه ٿو اها آهي نه تڏهن جي تون پيء کي دانهن ڏي جو توکان اها آهي ته پوء صحيح آهي. او پياريو جو هم سي بات ڪيي بنا سوتي نهين ٿي. ڀلي پاڻ بک مران پر ڇوري جي لاء عاشق لاء قربان آ. ته توبه نعوذ بالله بابا آخري وقت لڳو پيو اٿو.